السلام علیکم گلیں چاروکاں، من شائستہ بلوچ، من چینل ءَ سبسکرائب بکنے اور لائک بکنے اور گھنٹی بٹن ءَ بجنے۔ مرچی پدا یک دوچے ما آورتا، ایشی ءَ شہ دبئی لائٹ، گونڈوانی بلے دبئی لائٹ، ایشی ءَ بچارے باز جلوہ ناکے، یک گونڈوانی گدے، موشا گونڈوانی دل بھی کار مبی کہ گونڈوانی واسطہ من نیاراں دوچ۔ اے مرچی گونڈوی گدے ما آورتا، دبئی لائٹے، کسانیں دبئی لائٹے، باز جلوہ ناکے بچارے، ہیرت ہیرتکا دوتکا، اے گونڈوے ننوے گدے سرا باز جلوہ ناک و باز خوبصورتے۔ اشی پٹا ماشاءاللہ بچار تنگو، چو خوبصورت دوتکگا اشی پٹ، دو زے یا بچا سیاہ و اسپیتے، اے کرا کرا تناباں برتگا ماشاءاللہ، باز خوبصورت لگگئے۔ اور اشی شلوارا بچارے، اشی شلوار پر بھی ماشاءاللہ باز جلوہ ناکے، سیاہ و اسپیتے ماں بہارو سرا اور کسانیں دبئی لائٹ سبرا دوتکگا۔ ماشاءاللہ اے گونڈوی گد ماشاءاللہ باز خوبصورت، باز جلوہ ناک لگگئے۔ اے خاص کر کے اے ویڈیو ما گونڈوکینانی، گونڈوانی واسطہ بنائینتا کہ بچارنتے کہ گونڈوانی واسطہ بھی ما اشی دوچ آورتا کارگایا۔ باز منت وار۔ کہ گونڈو اعتراض مکناں کہ گونڈوی گدے مان نے، درو مزنینی مزنینی گد بیتگاں ما آورتگاں، مرچی ما یک گونڈوی گدے آورتا، بچارتے دود و ربیدگے، ماشاءاللہ باز جلوہ ناکے، شی پٹم بیچا، کسانیں بہارو ماشاءاللہ ما کتگاں، پٹ دامن بہارواں، شی اشاں چی دود و ربیدگ۔ اے باز خوبصورت لگگئے گونڈوی گد سرا، زردے کلرے گدے اور بندیک ہم اشی باز خوبصورت و جلوہ ناک لگگایاں۔ اے گونڈوی گد سرا باز کپتگاں وش ماشاءاللہ جلوہ دئیگئے۔ اور شی شلوارا بچارے، شی شلوار بھی ما سمپلے پرے کتا، باز خوبصورت لگگئے۔ اے دود و ربیدگ شی سرا سک باز جلوہ ناکے۔ ما گونڈوی گدی ویڈیو بنائینتا کہ گونڈوی گدی بھی شما بگندے کہ گونڈوی گدی ویڈیو بھی اشیا مانے۔ ما امید کناں شمارا اے باز دوست مئے ویڈیو اور شما اے وتی چینل شائستہ بلوچا سبسکرائب بکنے اور لائک بکنے اور گھنٹی بٹنا بجنے۔ امید کناں شمارا اے ویڈیو سک باز پسند با۔ باز باز منت وار۔